أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. وقاسمهما إني لكما لمن الناصحين. فدلاهما بغرور. فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة. وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين. قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون. صدق الله العظيم. مروچی 14 جمادی الثانی 1445 ہجری، مطابق 28 دسمبر 2023 پشنبے روچیں۔ گزشتہ درس ما شما ونت شیطان لعین ءِ ہما گپ و ہبر جو اللہ ءَ گمائی کتاں۔ وقتی کہ اللہ پاک ءَ حکم دات کہ آدم ءَ را سجدہ بکنیت، گڑا ایشی ءَ گوں من سجدہ نہ کئیں۔ اللہ پاک ءَ فرمایا، چی چیزی کہ ترا نیشتی سجدہ ءَ؟ گوشتی، من شتروں کہ من چہ آسا بنتگوں، چہ ہاکا بنتا۔ اللہ پاک ءَ فرمایا، ایرا چہ دنچی؟ تو اے لائق نہ کہ چشیں تکبر بکنے، تو نوں ذلیل و خوار درا چہ دنچی، گیٹ آؤٹ بو۔ گوشتی، شریں گڑا منا مہلت بدے تا کہ ہما روچا مخلوق قبراں چہ چست کنگ باں۔ اللہ پاک ءَ فرمائیں، ترا مہلت دیگ بوت۔ گوشتی، ہمیشانی وجہ چے کہ مرچی من چو گمراہ کنگ بوتوں و بے عزت کنگ بوتوں، من بھی ایشانی سیدھیں راہ ءِ سرا نندیں۔ من ایشانی دیما، پشتا، راستا، چپا نندین و ایشانا نیلیں، تو نگندے اکثر کہ شکر گزار بباں۔ اللہ پاک فرمائیں، درا چہ دنچی مردود و برائیں حال و ملامت زدئی حالتا۔ ہر کہ تئی منوکیں مارا بھی جہنم ءَ گوں تو یک جاگہ مان کئیں، نوں آئی ءَ را بھی من جہنم رسید کئیں۔ تو شیطان اللہ ءِ بلائیں عظمت، چونکہ اللہ پاک انچو ناراض بو کہ اللہ پاک آئی ءِ دیما وتی پورے، مطلب اشیں کہ پردان حائل کت، مطلب اشیں کہ پدا اللہ پاک ءِ گوما آ مکالمہ تک سر گت۔ تو ادا چہ معلوم بو کہ انسان شیطان زدہ بی یا مردود بی، نو گڑا خدا ءِ خلاف گپ جاں، ملحدی گپ جاں، اللہ را نہ منی، گوشی ہرچی وسرا وتیں، درو وسرا وت دنیا چلگائیں۔ وقتی گندے اللہ انسان ءَ را دور دور دنت، گڑا انسان ءِ پدا ہمے وڑیں گپ دپا چہ در کے ہمے وڑا، بلے اللہ وت نہ کتا کہ انسان وتی فعلا چی، یعنی وتی عملاں چی وڑ مکن۔ شیطان وتی عملاں چی برباد بوت۔ سمجھتے نا؟ ورنہ ساری تو باز عبادت گزار یا شریں، نیکیں، سکیں مخلصیں چیزی ات۔ بلے چونکہ آئی توکا ہمے تکبر مادہ موجود بوتا وقت و زمانہ چی، تو ہما مادہ درانگاز بوت۔ باز مردم استیں نیکیں شریں مردماں، بلے مطلب چہ وتو کمترینی بگنداں یا چہ وتو سسترینی بگنداں، کجام حوالہ چی بس آئی ہما توکے چیز درانگاز کنت۔ وسروت یعنی بگندی یک سیاہیں بدرنگی ڈنڈر پٹی ڈارک انچیں گپ آئی واسطہ جاں وتارا بلند کنت تو آئی را ہچ نہ سمجھی، ہچ حسابی بھی نہ کن۔ بلائیں گاڑیاں سواریں بگندی یکی ٹالوی سواریں زبان چہ انچیں گپے درکاں کہ دومی را بے نہ کن تو زانے کہ مغرور ہیں، یعنی وتی ظاہر درانگازی ضرور کنتیں۔ اگر آئی توکا ہمیں مادہ موجود ہیں، مادہ اگر موجود نہیں، چاہے ہرچ وڑا مطلب اشیں کہ وت اعلیٰ بہ بی، دومی ہچ مہ بی، آ عزت داں، آئی احترام کاں، زان کہ ایشرا منی خدا چو کتا، منی خدا بنائینتا، اے خدا ءِ کاراں۔ یکے را سیر کن، یکے را وار کن، یکے را شررنگ کن، یکے را بدرنگ کن، یکے صحت مند، یکے بیمار، یکے مطلب اشیں کہ خوبصورت، یکے بدصورت، تو آ اے وڑیں کردار نہ کن۔ توکا گندے مردم تکبر بہ بی، گڑا اے وڑیں مردم درانگازی ضرور بی، سمجھتے نا؟ بس ہما موقع درانگازی کنتے کہ ہما موقع مناسبت تا وقتی کہ چہ وتو کمتر و کستر و چہ وتو ذلیل تریں یا چہ وتو ہلکا تریں مردمی مطلب بگندی گڑا درانگاز کن۔ تو اے بلائیں مصیبتی انسان فطرت توکا موجود ہیں، چونکہ شیطان درانگازی کو انسان توکا بھی اے چیز ہستیں، تو اے چیز مردمارا تباہ کنت۔ بربادی گوں تکبر ءَ انت۔ یقین بکن، تکبر انسان ءَ را انچو ذلیل کن کہ گپ نہ بی۔ تو خیر، مروچیگیں جو درسیں، مروچیگیں درسے توکا شیطان ءِ کارکردگی و شیطان ءِ محنت و کردارانی سر گپ ایں۔ یعنی شیطان ترا کجام حد تک سر کت کن۔ شیطان انسان ءَ را کجام حد تک رسینی، سمجھتے نا؟ اور آرا چچو مطلب اشیں کہ کرداری حوالہ چی یا کجام حوالہ چی چہ قدر نقصان دات کن، اے مروچیگیں درسے توکا صاف واضح ایں۔ اے نہیں کہ نو اے درس مطلب ہمودا بوتگ و ہما ایں۔ نہ، مرچی دنیا نظر ایر کن کہ مرچی شیطان منوک ہمے وڑ انت۔ مرچی شیطان آنا اے حد تک سر کتا۔ یعنی تاکہ مرچی بھی مردم بزان کہ اے واقعہ صرف آ نہیں کہ اودا بس بوتگ و بس ہمودا تک ایں۔ نہ، نہ، اے مئے گو شمئے درس ءِ خاطر ءَ انت۔ مئے گو شمئے سمجھگ ءِ خاطر ءَ انت کہ آ روچی آنی گوما بو، مرچی مئے گوما ہمے وڑ مہ بی۔ مئے توکا باز ہمے وڑ انت۔ تو وتی سدرینگ ءِ مردم کوشش بکن۔ مستریں اے درسانی فائدہ ہمے چیز انت۔ ويا آدم اسكن أنت وزوجك الجنة۔ من گو آدم، تو تئی لوگی جنت ءَ منندت۔ اللہ پاک آدم و آئی لوگی ءَ را نی حوا را جنت ءِ توکا نادینت۔ شروع ءَ اللہ پاک آدم پیدا کو، پدا آدم ءَ چی اللہ پاک ءَ حوا را جوڑ کت، چپیں پہلو ءَ چی حوا جوڑ بوت۔ چپیں پہلو ءَ ادا یک چیزے یعنی کہ مزن بوان دراہاں تک کہ مکمل یعنی کہ چپیں پہلو ءَ چی درت اور پورا یعنی کہ آئی جوڑی ات، چہ کہ تنہا انسان ءِ واسطہ زندگی گوازینگ جنت ءَ بھی نہ وشی۔ تو ادا معلوم بو کہ جنت ءِ نعمتانی توکا بھی بغیر جوڑی ءَ زندگی گوازینگ بے مزہ ات، لہذا اللہ پاک ءَ ہمائی جنسا چی اللہ پاک ءَ آئی ءَ را مطلب اشیں کہ یک ہم جنسی، آئی شریک سفر، شریک حیات، آئی پارٹنر، آئی مطلب اشیں کہ وتی ہم جنسیں جوڑی اللہ پاک ءَ بنائیں تو دا۔ حالانکہ اودا حورانی کمی نہیں، بلے اللہ پاک ہم جنس یعنی انسان ءَ را چہ انسان ءَ چی زیادہ مودت بی۔ پمیشا جنت ءَ بھی اگر مردم رونتیں، اودا بھی ہمیں دنیا ءِ جنین آدم آنی لوگی بنت و آ حور سمجھو کہ آنی پدا تابع بنت۔ اصل ہمیں جنین آدم دنیا ءِ مردماں را اودا ملنت۔ تو قیامت ءَ بھی اللہ پاک مردمانا ہمیں دنیا ءِ جنین عطا فرمائنیت۔ حور پدا استن گوں، لیکن حقیقت مودت انسان ءَ را وتی ہم جنس ءَ چی رسی۔ ويا آدم اسكن أنت وزوجك الجنة، آدم تو تئی لوگی جنت ءَ ببت۔ جنت ءَ شما رہائش بکنت۔ تو معلوم بو کہ مرد و جن ءِ واسطہ رہائش باز اہمیں چیزے، لوگ باز اہم انت۔ کمرہ لازم ببیت۔ اے نہ کہ باز جاگہ کمرہ نہیں، لوگ نہیں، انچو بس سور کنا چوکاں تو پدا پریشان۔ لازم کمرہ ببی، آنا الگ زندگی گوازینگ ءِ واسطہ وتی الگ اوتاکے کمرہ چیزے ضروری انت۔ سمجھتے نا؟ سکونت ضروری ہے، مردماں را رہائش ضروری ہے کہ ببیت۔ فکلا من حیث شئتما، ہر جاگہ روے بورت، بورت ہر جاگہ شمے دل لوٹیت، پوریں جنت ءِ ورد و ورا خوراک شمے گنت۔ ولا تقربا هذه الشجرة، بلے درچک ءِ نزیکا نیایت، فتکونا من الظالمین، گڑا شما بے چہ گناہگاراں۔ مرچی یک مردے استے، ٹک ٹوکری برچی ہی تقریباً چو مسکتے وڑی نی، اللہ بزاں کجے گی، بلے گپ مپ چو انداز ہمودے گی۔ یک روچے ہمے آیتاں تشریح کنگا، مردمانا سمجھانگا، چہ وتی نیمگا چہ تاویلات کنگا۔ یک بتی بنائینتگی کہ آدمے، یک بتی بنائینتگی حوائیں۔ سمجھتے نا؟ پہ مردمانا پیش دارگا کہ یہ جو شجرہ مفہوم ایشیں کہ مطلب، یعنی غلط تشریح کنگا، بلے چی کنن مردم ظاہر ہے کہ گوشگ لوٹیت کہ دگری گمراہ مبی وڑی چیزاں چارگا۔ سمجھتے نا؟ ہمے حوا والا بتارا چو واپینتی و آدم والا بتارا سبرا کتی کہ ای چیز بوت تو آدم پمیشا جنتا چی کشگ بو۔ مطلب ہے گوشگ ہمیشیں کہ ہم بستری وجہ چی کشگ بو، حالانکہ بالکل غلطیں تشریح شی۔ اللہ پاک ءَ کہ آدم و حوا را کہ جوڑ کو آدمی واسطہ، بس آئی ءَ مطلب اشیں کہ ہمیں چیزے واسطہ کہ شما یک جاگہ ببے، شما مطلب اشیں کہ مرد و جنت۔ تو مرد و جنی توکا وہی چیز ہوا، چونائی ءَ مطلب اشیں کہ گون انت۔ لیکن خامخا غلط تشریح کنگ، وتارا الگ نام دیگ، باز مردماں خود بخود اے کار وتی ذمہ زرتا، تئی کار نہ انت، تو مفسری نہ انت۔ تو خامخا وتی طرفا چی قرآن چیا تاویل کنے، غلطیں تاویل، غلطیں نا۔ تو یہ درو قیامت تا پدا جست باں، آج تک کوئی حدیثی توکا اے وڑ نہیں، کوئی مفسری اے وڑ نہ گوشتا۔ بلائیں بلائیں صحابہ جو ابن عباس وڑے آنچوی گپ نہ جتا، چہ وتا چی بس بجن گپ۔ سمجھتے نا کہ شجرہ چی مراد ہمیں چیز بوتا کہ اے چیز اشن کت۔ اور اے چیز نہ کا مرد و جنی فائدہ چی آنی؟ عجیب یعنی، وسروت وتی عقل چلائیں۔ تو اللہ پاک فرمانیت، آنا گوشگ بو کہ اے درچکے نیمگا نیائے، آ درچک، درچکے نو اللہ بزاں کجام درچک۔ لیکن بس نوشی توکا مفسرین باز ادا اودا، یکی گوشی اخروٹ درچک بوتا، یکی گوشی کہ امبے بوتا، یکی گوشی کہ فلان چیز بوتا، فلان چیز بوتا۔ اور جنت تا مطلب شیں گلہ بھی درچکے صورت تا، ایک باز شی کہ گلہ درچک بوتا۔ دنیا توکا آئی درچک نبی، بلے قیامت تا گلہ بھی درچکی صورت تا۔ تو اللہ بزاں چی بوتا؟ قرآن و حدیث دوئینا مطلب اشی وضاحت نہ داتا کہ درچک چی بوتا، بس اشی درچکی بوتا۔ بس خلاص، نو ہمیں وڑا مطلب اشی کہ مردم وتی منمانی لازم مکن کہ لازم کہ فلان چیز بوتا۔ البتہ بعض مفسرین اشرا حنطہ ترجمہ کتا کہ اے گلہ درچک بوتا، چہ کہ جنت گلہ درچکی صورت بھی۔ تو اللہ عالم، اے چیز سرا نہ زور، نہ اے چیز سرا مردم زور بدن کہ چی درچک بوتا، بس درچکی بوتا۔ ہمینچو اللہ پاک ءَ گوشتا، بس ہمینچو بس۔ زیادہ مطلب اشیں کہ اصحاب کہف ءِ کچک چہ رنگی بوتا، ایشی ضرورت نہیں۔ سیاہ بوتا، سہر بوتا، اسپید بوتا، دو کلر بوتا، سے کلر، ضرورت چی، بس کچکی بوتا۔ بس ادا بھی درچکی بوتا۔ نزدیک میائے درچکے شما بے چہ ظالما۔ فوسوس لهما الشیطان، گڑا شیطان ءَ بہکائینگ، وسوسہ دیگ شروع کت۔ لیبدی لهما ما وری عنهما من سوآتهما، تاکہ آہانی ہما پوشیدہیں چیزاں، ہما پردہ چیزاں، ہما چیریں چیزاں تاکہ پچ بکانی واسطہ کہ ہما جو آنی شرمگاہ، ہمانی جو ستر انت، ستر انت، ستر انسان ہے، انچی چیزی کہ ہر عزت دار غیرتی مردم نہ لوٹی۔ کہ منی مطلب اشیں کہ سترہ کسی بگندی۔ سمجھتے نا؟ تو اے شیطان مقصد ہمیش ات کہ انسان را من بے ستر بکی۔ سمجھتے نا؟ نو مروچی تو باندا بچائے جو بے پردگی وغیرہ، تو حیران بے مردین ستر پورا ہیں، آرا پورا ہوتی پینٹ شرٹ گورا ہے، بلے جنین آدم انچوشیں کہ مردم گوشت نہ کن یعنی۔ ہر کا وت سمجھگا کہ کجام ڈریس ہے توکا مرچی بازیں دنیا گپاں لازم نہیں۔ کہ من ترا گوشگاں یا تئی ملکا گوشگاں، پوری دنیا انسانانا تو یک چمشانکے بدے کہ جنین آدم مرچی کجام لباسا ڈنا چکرگا انت۔ باز جاگہ و اینو سری ختم بوتا، یک زمانے انگا دوپٹہ پٹہ بنے، تیری سرا چی پدا گٹا اتکو پٹہ بنے، نو باز جاگہ پٹہ بھی گاری۔ جنین آدم بالکل بے گشانا چکرگا ہیں، آرا گشانے مطلب اشی کہ ای دقیانوسی لگی۔ مچی انچیں جاگہ۔ مطلب اشیں کہ تو آئی، مطلب اشیں کہ پوری جسما گندے، الا کمکی جاگہ، کمکی چیر داتا بس، سمجھتے نا؟ تو یعنی بے پردہ کتا انسان آرا شیطانا، اور مخلوق اشی آرا یک جدت پسندی سمجھی، یک نیو جنریشن، نیو ترقی، اشی آرا مطلب اشیں کہ کامیابی سمجھی، ترقی سمجھی، بے پردگی۔ اور یاد بدار، دنیا ءِ توکا مزنیں زر ہمے چیزے سرا خرچ بی کہ جنین آدم بے پردہ بہ بی۔ مزنیں خرچے۔ مزنیں مطلب اشیں کہ زر و مال خرچ کنگ بی ہمے چیزا کہ تئی مطلب اشیں سریگ تئی گوشاں تئی سرا چی درے، اگر سرا چی در نے کم از کم نیم سرے توکا بوشتی تئی دیمے پھٹ و ظاہر بہ بو۔ حالانکہ یک مودی تارے ظاہر کنگ شریعت ترا اجازت نہ دنت، لیکن آنی کوشش ہمیش انت کہ جنین آدم بس چے وڑا، چطورا، چے پیما بس مئے کنٹرول ءَ بیت، ہما وڑ مارا ڈریس دیاں، گد دیاں، ہما وڑا یعنی بلائیں بلائیں فلمانی سرا کروڑاں خرچہ بی۔ سمجھتے نا، ہیروئن ءَ را ہما گد گورا دیاں تاکہ ہمے فیشن دنیا توکا بچلی، ڈرامانی توکا انچیں گد گورا دیاں ہمے فیشن بچلی۔ حالانکہ آ گد بے ستریں گداں، لیکن چی دنیا کہ یکیں فلم ءَ گندی، گندی، گندی عادت کن۔ تو برو مرچی انڈیا مسلمانیں جنین آدمانی برو ڈریس بچار۔ سمجھتے نا، تو حیران بے، سمجھتے نا؟ عبرت گی مردم کہ ای مسلمانیں جنین آدمی، ای بی بی فاطمہ، بی بی عائشہ منوکیں، ای ہمیں جنین آدمی کہ جنت لوٹی، ای پیم انت۔ گپ جنے گوشی کہ ای دقیانوسی گپ جنے، دقیانوسی گپ نیا، ای تئی دنیا آگے مقصد ہی ہمیشیں کہ تو دی جنت واسطہ کوشش بکن، جنت واسطہ کوشش ہمیشیں۔ تو بہرحال ہر جنین آدمی کہ گندے بے پردگی توکا شو بزاں کہ آئی سر شیطان مزنیں حملہ۔ و مرچی باندے سوشل میڈیا، ای ٹک ٹاک بگر بدار و گنتر راست جتا۔ نوں آ بالکل یعنی ہما ڈریس، ہما چیز کنن کہ بس چہ پیما مارا زیادہ سے زیادہ لائک برسی، زیادہ سے زیادہ مئے چینل بچلا۔ ظاہر ہے پردہ توکا وہ بیچاری مارا انچو لائک نہ رسی۔ نوں ہما گد، ہما ڈریس، ہما کار، ہما ترتیب کہ تو عبرت گرے۔ سمجھتے نا؟ یعنی کہ جسم 10 فیصد صرف چیر دیا، 90 فیصد ظاہر کنا۔ چیا؟ تاکہ دنیا مارا پسند بکن۔ دنیا مئے چینل ہم بچاری، مارا لائک بکن، سمجھتے نا، مارا پیسہ برسی۔ مزنیں زری کاری توکا رچگائیں۔ لیکن چی کنے نوں زر انچی شومی یک نشئی کہ ہما جندے برات و پت و ناکو و بگر و بدار بگنداں، آ گوشی باز وش تئی گوشی چینل مارا باز، یعنی کہ تئی سرا فخر مارا۔ سمجھتے نا؟ الٹا فخر چہ زر کارگائیں۔ تو اللہ پاک فرمائنگائیں، شیطان ءَ وسوسہ داتا کہ آنی ہما چیریں چیزاں ظاہر بکن، آنی ہما سترا ظاہر بکن، آنی ہما، یعنی کہ ہما پوشیدہیں چیزاں تک ظاہر بکنائینیت۔ وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين۔ شمارا اے درچکا چہ ہمے واسطہ منع کنگ بوتگا، الا ان تکونا ملکین، تاکہ شما ببے چہ فرشتہاں، او تکونا من الخالدین، تاکہ شما ہمیشہ ہمیشہ زندگ ببے، ہمیشہ ہمیشہ سرا شما، یعنی کہ ہمدا ببے تو زندگی شمارا برسی۔ ہمے واسطہ شمارا اے درچکا چی مطلب اشیں کہ منع کنگ بوتگ ات۔ ہمیشہ زندگی مطلب اشیں کہ، اور ہمیشہ مطلب اشیں کہ شما فرشتہ ببنت۔ وقاسمهما انی لکما لمن الناصحین، اور قسم وا وتی گپے سرا کہ من شمارا نصیحت کنگا ہوں، قسم وارت۔ گوشتی نوں آ چیز نوں مطلب اشیں کہ خلاص بو، آ شرط و شروط خلاص بوتاں، نوں آ پابندی ختم بوتاں، ما اللہ ءِ قسم ورگاں، قسم وارت اللہ ءِ۔ نوں ایشاں چارے کہ اللہ ءِ دروگیں قسم و کس نہ وارت۔ ای چون قسم ورگائیں تو مارا نصیحت کنگائیں تو۔ پدا انسان ءِ فطرت انت، یک چیزے تو آرا منع کو، قدرتاً آ چیزے نیمگا اپنا متوجہ بی۔ تو شروع بی بی حوا ءِ سرا اثر کو، جنین آدمی ات، تو بی بی حوا پدا آدم ءَ را بار بار گو، سحر سحری باز ہبر و سحری بازیں گوشگا چی دوئیں راضی بوتاں۔ اور دوئیناں تیار بوتاں ہمے درچکے ورگا۔ فدلاهما بغرور، پدا مائل بوتاں ہمے فریب توکا آگے وجہ چی۔ ہمے مطلب اشیں کہ دھوکا، فراڈ، انسان فطرت ہے نا، بار بار آر یک چیزی بگو، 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 آ تیار بی۔ بعض مردم ہستیں کہ مردمانا فراڈ کناں، زراں براں، تجارت ناما، بزنس ناما، یا کہ کجام بھی حوالہ یا چی مردم بی بیچارے سجی زراں براں۔ چی بار بار یکیں گپا گوشاں، مختلف مردم گپا جاں، بزاں فراڈی کنگا، یہ بیچارے نہ سمجھی۔ تو بہرحال کہ فریب توکا آورتیش آدم و حوا را اور تیار بوت ہمے درچکے ورگا۔ فلما ذاقا الشجرة، وقتی کہ شت و ہمے درچکے تامش چشت، بدت لهما سوآتهما، آنی ہما چیریں اعضا، ہما چیریں سترانی ظاہر بوت۔ وطفقا يخصفان عليهما من ورق الجنة، تتکن و درچکانی، ہما جنت ءِ درچکانی تاکانا زوران کو تاکہ ما وتی سترا چیر بدیاں۔ بہشت ءِ جو ہما تاک اتاں جنت ءِ، ہمانا سندان کت، وتی ستر چیر دیان کت۔ جوڑینگا لگتاں تاکانی، یعنی کہ تاکانی بنائینگا و جلدی جلدی وتارا ستر کنگا۔ انسان غیرت ءِ چیزیں، وقتی کہ آ بگندے من بے ستروں، فوراً وتی ستر ءِ کوشش کن۔ سمجھتے نا؟ فوراً یعنی کہ آہاں وتی ستر ءِ چیر دیگ ءِ واسطہ چہ لباس و اللہ پاک فرمانی ما حکم دا کشت، چیا کہ منی حکم پروشت۔ حکما کہ پروشے، ظاہر ہے شیطان گپا زوری گڑا حال ہمے بی۔ شیطان مردمار بے ستر کن، بے حجاب کن، بے پردہ کن، مردمار مطلب اشی کہ بلائیں بلائیں نقصان دنت۔ نوں جنت ءِ تاکش زرت و ترا اندیم کنگ شروع کو۔ وناداهما ربهما، وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين۔ تو اللہ پاکا توار کو، اللہ پاکا فرمائنت، آنی ربا آناں آواز دا کہ آیا من شمارا منع نہ کتگا چری درچکا کہ درچکا مورے، درچکے کرا میایت، اشی تاما مچشت۔ من شمارا گوشتگا کہ شیطان شمے کلم کلا دشمنے، اشی گپا مزورے، ساری چی من ترا سمجھائینتگت، ساری چی گپ ترا گوشتگت۔ نوں چارتے کہ دوئینا کہ ما باز غلط کت، ما شر نہ کت۔ لیکن فوراً عاجزی آتکاں، استغفار آتکاں، توبہ آتکاں۔ اے انسان بہترین فطرتی، گناہ چی بعد توبہ بکن، گناہ چی بعد معافی بلوٹی، نہیں کہ نوں تمردی کن، غلطیں کار کن تو پد تمردی بھی کن، گناہ کن تو پدا مطلب اشیں کہ فخر بھی کن۔ قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ دوئیں گوشگا لگتاں، او مئے ربا، ما ظلم کتا وتی نفسانی سرا، اگر تو مارا نہ بخشے، تو مئے سرا رحم نہ کو، ضرور ما باں چہ تباہ والا، خسارہ والا، نقصان والا۔ ضرور ما نقصان والا باں، لہذا ما لوٹاں کہ تو مارا معاف بکن۔ قال اهبطوا بعضكم لبعض عدو۔ اللہ پاک فرمانی، من گو ایرائے چری جنت چی دنیا، یعنی بروے شما یکی دومی دشمن ببے، شمے چک اولاد وت موتا انسان یکی دومی دشمن۔ بیچارہ نو دنیا توکا ہر انسان دومی انسان آر جنگا۔ سمجھتے نا؟ یہ فلسطینی بھی انسان ہے، اسرائیلی بھی انسان ہے، یکی دومی ار جنگا۔ چیا؟ یہ آئی دشمن، آئی دشمن، یکی خدا ہارا منی، یکی خدا مخالف انت تو وتی ہما مطلب اشی کہ ضد سرائیں، وتی ہما ترتیب سرائیں۔ و بعض جاگہ انسان، اے بھی مسلمان، آ بھی مسلمان، مڑے تگاں زمین سرا، مال سرا، جائیداد سرا۔ بعض جاگہ دو برات یکی پت و مات چوکا مڑے تگاں، مال سرا، چیزے سرا۔ وت متا ناکوزا تروزا دنیا توکا مچیں جنگ و جدل۔ سمجھتے نا؟ ہر جاگہ تو برو انسان وت متا در و دوچیں۔ تو اللہ پاک فرمائنی کہ من گو بروت، وت ما وتا ممڑت، وت ما وتا شما یکی دومی دشمن ببت، ایرائے چدن چی بروت۔ ولکم فی الارض مستقر و متاع الی حین، شمے واسطہ زمین سرا ٹھکانہ و نفع یک وقتے تک، یک وقتے تک برو نفع چست کن۔ چیچو سال تئی زندگی، چیزی وقتی نفع چست کنگی۔ چیزی وقت مطلب اشیں کہ وتی جوانی، غرور و جوش توکا وتی ہما کجام بھی اندازے توکا برو فائدہ چست کن۔ جب تک کہ تئی وقت مقرر ہے، تک کہ تئی موت نیتکا، چیزی وقت زمین نہ برو مستقر بکن، ٹھکانہ بکن، اور چیزی وقت اودا چی یک وقت متعین تک اودا فائدہ چست کن۔ بس شمارا نو زمین نے توکا روگی، ادا شمے واسطہ نہیں وڑ۔ قال فیہا تحیون و فیہا تموتون و منہا تخرجون۔ فرمائیتی شمارا ہمیشی سرا، قال فیہا تحیون، ہمی زمین سرا شما زندگ بیت، و فیہا تموتون، شما ہمیشی سرا مرت، و منہا تخرجون، پدا ہمیشی چی در کائیت۔ یعنی ہمی زمین سرا زندگی گوازینگی، ہمی زمین سرا مرگی، پدا چمی زمین چی در کنگی۔ انسان بس ہمے زمین نے۔ سمجھتے نا؟ منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارة اخری۔ بس، یہ ہمیشہ انسان زندگی۔ تو بہرحال حضرت آدم اور بی بی حوا مطلب اشیں کہ شیطان ہما مطلب چیزے توکا اتکنت تو بس انسان چیزیں چیا چوکو بس یہ ہر چیز آنے انسان ہما تقدیر بی ہما چیز بی۔ اللہ پاک آر دنیا آباد کنگیا، بلے اللہ مطلب اشیں کہ یعنی کہ ہما، مطلب اشیں کہ نگوش کہ تو برو ای کارا بکن۔ بس اللہ پاک انسان ار اختیار داتا۔ نو یک شیطان مردم سرا مسلط ہیں تو شیطان وسوسہ دا اگر آئی گپ مزورتی تنگے تک جنت تا۔ لیکن تقدیر چیزی لکھتا تو ہرچی بکن بی، تو ہرچ وڑ بکن تقدیر توکا ہمیں وڑ بوتا۔ اللہ پاک نظام چلانی بوتا، اللہ پاک یک خلیفہ بنائتا تاکہ دنیا توکا نظام بچلی۔ نو باز برا شاعر ماعر وغیرہ، میں وترا گوشاں ادیب، حضرت آدم شانا چے چی گپ جناں، بی بی حوا شان، اے چونی کار تو کنگا؟ آئی تقدیر ہمیں وڑ بوتا، سمجھتے نا؟ نو تو ترا خاموشی اختیار کنگی انت۔ اے نہیں کہ تو نندے خلاف کنے پرچہ چشی کو جنت درت کرنا، اللہ پاک تقدیر ہمیں وڑ لکھتا بوتا۔ انسان اے تقدیر چیزی مان بی، فتح واب بی۔ مردم گڑا پدا مطلب اشیں ہچ کت نہ کنت۔ عقل گار بی گڑا پدا مردم مطلب اشیں کہ تقدیر دیما انچو بے وس و بے بس بیت۔ سمجھتے نا؟ ہچ وڑا آئی عقل پدا کار نہ کنت۔ دگہ کہ کیت یار گوشی تو چو کت اڑے مو نہ زانت۔ اے وڑ بکتیں یا بچتگا یا اے وڑ بکتیں یا مشکل نیتکگت۔ بلے دگری کہ ہمیں گپا پتر گوشی آ ٹیم وتی عقل نیت۔ تو تقدیر فتح درو تقدیر دیما واب بنت۔ جیسے کہ شاعر گوشگا ہیں۔ چو قضا آید شود، چو قضا آید شود دانش بخواب، مہ سیاہ گردد بگیرد آفتاب۔ وقتی کہ قضا کیتی، گڑا دانش واب کپی، انسان عقل واب کپی۔ انچو گندے کہ ماہ را ماہ گرگی یا روچا را روچ گرگی، چونشی روشنائی درو ختم بی، انسان سر تقدیر غالب بو، بس پتے گڑا واب کپی۔ گڑا ہچ مردم مطلب اشی کت نہ کنت۔ سمجھتے نا؟ چون بنالد زار و بے شکر گلگلا، چون بنالد زار و بے شکر و گلا، افتد اندر ہفت گردون غلغلا۔ وقتی کہ انسان اللہ دیما واہ و زار کنتے، گڑا مطلب اشی کہ ہفتیں گردونانی توکا، یعنی آسمان توکا غلغلہ چست بی۔ مقصد اشی کہ انسان اگر گناہ کنتے، وتی گناہ چی بعد پدا آرا احساس بی۔ تو جیسے کہ حضرت آدم آرا مطلب اشی کہ احساس بوت، سمجھتے نا، کہ من غلط کت، تو وتی احساس سرا مطلب اشی آئی توبہ کت۔ تو لوٹی چیز کہ مردم وڑ بکنت۔ اور حضرت آدم، بی بی حوا یک اجتہادی شر غلطی گوشی، اجتہادی غلطی چیا کہ آئی قسم وانا، قسم دیما نو آئی چرے خدا سر قسم دیما چون دروگ بندی۔ جیسے کہ تاریخ توکا لکھتا کہ اشانا گوشی قرآن قسم وارتا کہ قرآن ما شما رچنا گوشاں پدا آئی رتکا پدا برتا جیل کتا تو یہ دھوکا ہی نا، تو ہمیں پیما انسان دھوکا وائی شیطان کارے کہ دھوکا دو۔ تو شیطان بھی انچو اللہ قسم وارت۔ سمجھتے نا؟ نو یہ انسان ہمیشہ نا تو آ سوگند دیما، اللہ عظمت دیما، قرآن دیما، مطلب اشیں کہ آ پدا سمجھی کہ یہ واقعی منی گوما شریں سلوک کنت یا کہ یہ قسم ورگا چون گوما چو غلط کنت۔ تو ہمیشہ نا، تو بہرحال کہ انسان وقتی کہ فتح واب بی گڑا پدا آ ہمیں وڑیں مطلب اشیں کہ چیزانی توکا پسیت۔ تو حضرت آدم مطلب اشیں کہ ای چیز آئی چی صادر بوت تو ظاہر ہیں کہ اللہ پاک پدا دنیا توکا آہانا راہ دیگی تو راہ داتنت۔ تو ہمیشہ انسانیت دنیا توکا انت۔ جب تک مطلب اشیں کہ پدا اللہ پاک آرڈر دات، ہر کا منی حکمانی سر چلی پدا جنت تک۔ ہر کا حکم نزوری آئی ٹکانہ جہنم بی۔ نو انسان وتارا وت نو بسنبالی۔ پدا ترا اگہ جنت روگے شوقیں آدم حوار ملامت مکن، وت نیکیں اعمال بکن پدا برو۔ نندی تو آدم حوار ملامت کن تو ای وڑ نہیں نا۔ تو بہرحال کہ اللہ پاک فرمانی میں انسانانا چودہ چی کشت۔ نو اللہ پاک ترارا لباس اہمیت گوشگائیں، عزت چادر و چار دیواری، خاص کر جنین آدمانی لباس، اشی اہمیت اللہ پاک ترارا مطلب اشی گوشگائیں۔ یا بنی آدم، او آدمی اولادن، او آدمی چک و نماسگاں، او اولاد آدم، یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا۔ او اولاد آدم، من نازل کتا شمے واسطہ پوشاک، لباس، تاکہ شما وتی سترا چیر بدیت، تاکہ شما آرائش استعمال بکنت، زینت استعمال بکنت۔ اور شما مطلب اشیں کہ گد گورا کنے، گد یکی وہ انسان سترا چیر دے، دومی مردم حسن بھی گد، خوبصورتی بھی گد۔ تو گدے مقصد چی ہیں کہ تئی ستر چیر بہ بی۔ انو ترا اچیں گد گورا کیا گدا چی تئی ستر چیر نہیں۔ مردین آدم ناپگا چی کونڈ تک ستریں، بلے جنین آدم پوری جسم ستریں۔ نو اگر یک جنین آدمی کہ دنیا توکا، یعنی کہ جو ڈنی ملکاں تو برو یا ہر جاگہ، مرچی دنیا سمجھو گلوبل ویلیج بنے تا، ترا موبائل گون تو دنیا گندگا ہے۔ تو نہ گندگا کہ جنین آدمانی کونڈ ڈنا ہے، جنین آدمانی بڈ ڈنا ہے، آنی پٹ ڈنا ہے، آ کٹ آستون گورا کنگا ہے، آنی مطلب اشیں کہ پوری دست ڈنا ہے۔ اور جنین آدم گونڈکیں معمولی لباسانی گوں چکر رگائیں۔ تو بچار اللہ پاک بنی آدم ءَ را گوشگیں، او بنی آدم، من شما واسطہ لباس نازل کتا تاکہ شما وتی ستران چیر بدیت و زینت اختیار بکنت۔ سمجھتے نا؟ نو ای وڑیں جنین آدمی کہ ڈنا یلہ ایں، پچیشی بچک مارا چون ہوس نگاہ چار، شن زن مات و گوار نے، تو وتر چون کتا تر چون نہ چارنت؟ تو آرا دعوت دیگئے منا بچار۔ کانچی گد ترا گورا تو ڈنا یلہ، کانچی گد مردمانی چمن سکاں، اے روشنائی لگگایاں، اے روچے روشنائی کانچا، کانچ بچکانی چمن ترا مچارنگ۔ یعنی ادا زنا چی درو جنید بغدادی و درو مطلب اشیں کہ شیخ عبدالقادر جیلانی زنا مچیں سجے بازار انچیں نیکی مردماں چی پر رہے۔ تو ای وڑی حرکت کنے اور ای وڑا مطلب خوشبو و سینٹ و عطریں ترا۔ اللہ رسول فرمایا جنین آدم خوشبو بجان بازار بچکری اچوش و چوش انت۔ کذا و کذا، یعنی ہر سمجھدار سمجھی مانا چی۔ تو نشتگ و مطلب اشیں کہ مردینان شکایت ہمیشیں کہ مئے جنین آدم مئے واسطہ کدی شوق نہ کنا، سوری گندوکی بھی انچو شوق کن تو شی تریں بانوری۔ یعنی ترا وتی مردے واسطہ شوق کنگی نہیں، جبکہ ترا شریعت حکم داتا۔ اور صرف تئی شوق ہمیشیں کہ تو بس بازار یا چیزی روے گڑا ترا شوق کنے، بیماریں رو اسپتال وتر سرکی و میک اپ شوق کن، رو بیمار گوشتا وتر سرکی و میک اپ کئی۔ بلے مرچی دنیا الٹا روگا۔ سمجھتے نا؟ نو گوشی بچکانا مطلب اشیں کہ ہچ غیرت نہیں، مارا چارت۔ تو انو یک پودنی پچ کن، دگہ یکی بند ایں۔ سمجھتے نا؟ آرا بچا مکس پر رچاں، یکی سر یک مکس کی نہ نندی۔ تو کہ وتارا وت انچو بے پردہ کتا، ظاہر ہے کہ تو مکس پر رچاں۔ نو ملامت پدا بچک کن، سمجھتے نا؟ ملامت درو پدا ہمیشہ نہ کنا۔ اور وتی اسٹائل، وتی رواج، وتی کردار، وتی مطلب شی اداہاں نہ گوشی کہ کجام ادائے گوما بازار چکر دی۔ بس بل ملامت بچک کن۔ سمجھتے نا؟ تو بچکانا بھی شریعت حکم دا، قرآن گوشی چمن جال کنے، بلے ترا مستریں حکم اللہ پاک دیگے، وقرن فی بیوتکن۔ ترا اللہ حکم، وت اللہ حکم پروشے و بچک ملامت۔ تو برحال باز غلط انت۔ تو انسان بے پردگی ماحول و معاشرہ تباہ کن، تو یلہ داں یقین بکن۔ معاشرہ برباد بنگو بے پردگی ہے۔ اور مخلوقانی مستریں کوشش ہمیشیں کہ بے پردگی بہ بی۔ سمجھتے نا؟ تو بہرحال کہ عجیب، اللہ پاک فرمانی من لباس کتا تاکہ شمئے ستر چیر بہ بی۔ لباس ءِ سرا اہمیت بہ دیت۔ لباس ہمینچو تئی شتر بی، ہمینچو تئی کردار شتر بی۔ ولباس التقوی ذلک خیر، بلے پرہیزگاری لباس سے درساں بہتر، یعنی توکا خدا ترسی لباس ہم گورا کنت گوں۔ سمجھتے نا؟ اگر تو چو لباس توکا ہے، بلکہ تو ترس خدا نہیں۔ سمجھتے نا؟ موقع تر رسی چیر چپکے اور چیرکانی غلطیں کار کنے تو یہ بھی اللہ پاک فرمانی غلطیں۔ تقوی بھی لباس وتی واسطہ اختیار کنے تو۔ تقوی خدا ترسی تو شمے توکا لازم بہ بی۔ ذالک من آیات اللہ، اے درو اللہ آیتاں، اللہ نشانیاں، اللہ حکماں، لعلکم یذکرون، تاکہ شما غور بکنے، فکر بکنے کہ پردہ شریں چیزے، بے پردگی خراب ایں۔ جنین آدم ضرورت تحت بروت ایں، بازار یا اسپتال یا گندوکی یا، لیکن پردہ و ضروری۔ ترا کے گوشتا کہ بے پردہ یا برو۔ پردہ چہ شتریں چیز دگہ چی بی؟ پردہ ترارا غیرت داں، عزت داں، حفاظت داں۔ پردہ ترارا بالکل مطلب اشیں کہ امن دنت۔ انو یک جنین آدمی مکمل پردہ توکا ایں، دی یکی انچو مطلب نیم گدانی توکا ایں، ظاہر مخلوق ہمارا چارا ایں، پردہ والا کس نہ چاری۔ چیا اے اعلان کنگا ایں کہ ما محفوظ ہوں، ما مطلب چوشیں مردمے نہ ہوں۔ وتی مطلب گوشگا ایں کہ منا کس مچاریت، ما مطلب اشیں کہ اے چیزا پسند نہ کئیں، تو قدرتا ہر کس نچاری بی۔ اگر یکے چمی چست کن، پدا چم جہل کن، پردہ ایں، بس یہ بل شر۔ اے مطلب اشیں کہ اگر دقیانوسی گوشی، اگر نہ چی گوشی، بلے کم از کم آئی آرا نچاری، آئی عزت محفوظ ایں۔ لیکن وقتی کہ تو غلطیں گدانی کہ چکرے زاری، ترا مخلوق چاری۔ اور یاد بدار، قیامت تا بے پردیں جنینانی جو عذاب ایں، اللہ معاف۔ سمجھتے نا؟ اللہ پاک سورہ نور توکا فرمانی، ہاں مردم کہ پسند کناں کہ ما بے پردگی و فحاشی پیلائنا، آنی واسطہ دردناکیں عذاب انت۔ یقین بکن، اللہ ور رحم بکن، جنینانی چی عذاب بی قیامت۔ باز خطرناک، باز خطرناک۔ تو مروچی دور نو سوشل میڈیا، ٹک ٹاک بگر بدار، نو وتی جنین آدم مطلب ہما کردار کنگا تو حیران بے، یقین بکن۔ تو حیران بے کہ جنین بھی چو کتو کن۔ یعنی تو وت عبرت گرے۔ یعنی ہچبر چو تو شے کت نہ کن۔ سمجھتے ہیں نا؟ یا بنی آدم، او اولاد آدم، یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنہ۔ او اولاد آدم، چو مبی کہ شیطان ترا دھوکہ بدن، ترا بہکاوے توکا بیاری، انچو کہ تی پت و پیرک، انچو کہ تی پت و تی ماتانا، یعنی ابویکم پت و مات، پت و پیرک، انچو کہ شمی یعنی ہما بنیاد آرا، یعنی آدم و حوا را، مراد ہمشی۔ انچو کہ شمے ابویانا، والدینانا، آئی جنتا چی کشت۔ کما اخرج ابویکم من الجنہ، انچو کہ تی مات و پتانا چہ بہشتا چی کشتی، یعنی آدم و حوا را۔ چو مبی کہ ترا بھی میلی بہشت روگ، ترا بھی پدا میلی جنت روگ۔ او آدم اولاد، لا یفتننکم الشیطان، ترا بہکاوے توکا مکن شیطان، ترا دھوکہ مدن شیطان۔ ترا نقص مدن شیطان، کما اخرج ابویکم من الجنہ، چونکہ تی مات پتانا جنت چی کشتی۔ ینزع عنہما لباسہما، آنی گد، آنی پوشاک چہ گورا چی دری کنائینتاں۔ لیریہما سوآتہما، تاکہ آنی ستر ظاہر کنگ بہ بنت۔ تو آنی ستر آنا بے پردگی کو۔ مطلب اشیں کہ آنی چادر و چار دیواری سر مسئلہ کت اور آنی مطلب عزت آئیے شان توکا مطلب اشیں کہ ظاہر ہے کہ پردہ انسان بلائیں چیزی، اشی توکا کمی کت۔ آئیے مطلب اشیں کہ پردہ توکا، آئیے ستر توکا، حجاب توکا کمی کت۔ چو مبی کہ شمارا پدان چو بکن۔ مروچی تو اگر یکے مطلب جنین آدمی صرف چین چیوشنتی سریگا یا کہ چادر بکش، چون بلائیں گس بیوشی بھئی، شمے چادر چار دیواری دست جتا۔ ایشی ہمے مطلب اشیں کہ گد درتگ انت۔ ایشی ہما ریک کت، یعنی بلائیں گپ انت۔ نو اگر یکے ای وڑ کن کہ بلائیں گپاں، گڑا تو وت اگر بے پردہ بہ بے۔ سمجھتے نا؟ اگر تئی جندے سریگ سرے توکا بہ بی، تی پٹ پورا ظاہر بہ بی، شر نہیں، گڑا ای بھی شر نہیں۔ تر پردہ بکن، پردہ اہتمام بکن۔ سمجھتے نا؟ ای ملا ای گپ نہیں، بعض مردم ضد کتا گو ملا کہ ملا پردہ گپ نہیں، اللہ گپ انت۔ ملا صرف ترجمہ کن، ملا ای گپ نہیں، تو اللہ بندہ نہیں، تر اللہ پیداک نہ کتا۔ ملا تو بل تو وت برو گڑا قرآن بوان، ترجمہ بوان، بچار وت عمل بکن۔ ترا شریعت بے پردگی نیلی ترا۔ ضد گو ملا مکن، ترا شریعت نیلی بے پردگی ہے۔ بالکل بے پردہ مبو۔ اگر بے گڑا پدا تو چون کنے وقتی کہ تو اللہ دستا کپے۔ بالکل اللہ پاک تری سجی جستن۔ تو اللہ پاک ہمیں چیزا فرمائنگا ہے، مکن تی چیزاں، چونکہ شمے پت و ماتان آئی کشت و آنا بے پردہ کو تو لباس کشت، مکنے کہ شمے گما بھی انچو کن۔ انه یراکم هو وقبیله، انه یراکم هو وقبیله من حیث لا ترونهم۔ شیطان شمارا گوں وتی ہما قبیلہ شمارا گندی، ہمودا چی کہ شمارا نہ گندت۔ شیطان شمارا او گوں وتی قوم ء گوما ہمودا چی گندی کہ تو آرا نہ گندے، یعنی جنانا شیطانانا تو نہ گندے، بلے آ ترا گندگایاں۔ ہرچ وڑا آ تئی سرا مطلب وسوسہ وڑ وڑا۔ اور یاد بدار کہ انچیں انسان ہستیں کہ شیطان ء گوما کنٹیکٹ، شیطان آنا وسوسہ داں کہ ای وڑ بکن، آ وڑ بکن، ای وڑا مردمانا بے پردہ بکن، ای وڑ ڈرامہ بہ بنائیں، ای وڑ فلم بہ بنائیں، ای وڑ فحاشی پیلائیں۔ تو آ مطلب اشیں کہ شاعران انچو پرما، ای وڑا بے ننگیں گانا بجن۔ انو تو گانا اگر گوشداروکے تو کدی حقیقت تا حق ء گوما گپا بچن، بچا گانا انت تو سجا ہمیں جنین آدمانی آزا نازینگ بن۔ ای کوئی غیرت تی ترا زنا مات و گوار نے۔ تو جنین آدمانی نا، مطلب چیزانی نام گرگ مارا شرم کے تو آرا وتی شعرانی توکا نازینتا گلوکاران جتگ۔ تو ای شری کاری و نہیں۔ انو یک کوچے توکا تو سفر ءَ مردیں جنین ءَ انچیں گانا لگگا کہ شرم کیت مردمارا کہ ای جنین آدم چون گوش دارگا ایشاں۔ پورا یعنی کہ صاف ہر سمجھدار سمجھی چی گوشگا۔ سمجھتے نا؟ تو یعنی کہ آ جنین آدم ءَ را گد گورا تو آئی وتی شعر ذریعہ تھی تو آئی گداں کشگا۔ یقین بکن ہمے وڑے۔ نو کہ گپا جنے گوشی شما وہ دقیانوسی گپو جنے۔ سمجھتے نا؟ بے پردگیں، بے احترامیں، بے حجابیں گپ بھی گدے کشگی۔ یعنی شریں شعر، شریں چیز، مطلب اشانی زبان در نہ، بس اشانی زبان ہمیں، بس جنین آدم سر ءِ پٹا چی بزگ ءَ بگر تا پاد ءِ ناکن ءَ سجینانی نازین انت تو کہ بزاں ما بلائیں شاعر آں۔ و پدا ہمیشاں جنین آدم گوش داراں، پدا گلوکار جنن۔ ایشی چی تو چی ماحول ءِ توکا غیرت پیلائینگا ئے؟ ایشی چی تو صاف ظاہر ہے کہ تو مردمانا مطلب ایشی کہ عاشقی و انچی چیزاں توکا مبتلا کنگ لوٹگا ئے، بھئی مخلوقاں عاشقی بکنت۔ سمجھتے نا؟ ہر گلوکار بچار عاشقی شعر جنگا ئے۔ سمجھتے نا؟ ایشی چی تو ماحول ءَ را کجام برے برزا برگا ئے؟ تو مردمان ءَ مطلب ایشی کہ غلطیں راہاں برگا ئے۔ بلے ترا چی؟ تو لوٹے بس منی کیسٹ بچلا، منی گانا بچلا، آ گلوکار لوٹی منا شاباشی برسی، شاعر لوٹی کہ منی نام بلند ببی۔ چون نزان کہ منی شعرانی کردار چی ایں۔ تو برو شیخ سعدی شعراں بچار، ترا برز و بلندی داں، علامہ اقبال شعراں بچار، ترا آسمان ءَ ترقی داں، ترا ہمت داں۔ سمجھتے نا؟ غالب ءَ برو بچار یا دگہ بازیں شاعر جو بوتگاں، سمجھتے نا؟ تو یعنی اندازہ جت کنے کجام شاعر کجام وڑا مردمان کجام نیمگا برگا ایں۔ تو یعنی ای بلائیں المیہ، یقین بکن، ای گونڈیں المیہ نہیں۔ اور چونائی گانا گوشدارگ حرام ہے، قیامت تک گوشا سرپ مان کنگ بھی ہر کس کے ای چیزا کن۔ لیکن ایشانی جست بھی کہ تو اے شعر چیا جت، ترا اے شعر چیا تو سنائنت مردمان، اے درو جست بنت۔ تو بہرحال اللہ پاک فرمائنیت کہ شیطان شمارا ہمودا چی گندگا کہ شما اودا نگندتی۔ انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون، اور ما شیطانانا دوست بنائیں تمام مردمانی کہ ایمان نیارن۔ ہما مردم کہ ایمان نیارن، شیطان پدانی سنگتانی دوستاں۔ سمجھتے نا؟ بے ننگیں کار اشان پرماینت۔ بلے تو شیطان آر نگندی، بلے آرا وسوسہ داں، آرا ہمے چیزانی سر تیار کن، چو بکن، ای وڑ بکن، ماحول بلے گندو بی، ماحول آرا تباہ بکن، ماحول آرا برباد بکن، کنگا انگو۔ سمجھتے نا؟ تو بہرحال ہمے وڑا زندگی چلگا ہیں، تو ہمے وڑا زندگی روچ گوزگا ہیں مردمانی، اللہ پاک ور رحم بکن۔ تو چونکہ یک بلائیں قیامت دیم آستیں، تو بایدیں مردم ای چیزانی توکا باز خیالداری بکن۔ تو خاص کر گدانی بارہا، خاص کر مردم گد گورا کنت، ہر وقت دعا بکن، الحمدللہ الذی کسانیہ ورزقنیہ من غیر حول منی ولا قوہ۔ یا کہ حضرت فاروق اعظم فرمانے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر وقت فرمائے، وقت شما نوکیں گد گورا کنے، یا کہ ہر وقت شما مطلب پوشاکی گورا کنے، بگو، الحمدللہ الذی کسانی ما اواری بہ عورتی وتجمل بہ فی حیاتی۔ کہ یا اللہ، شکر تئی کہ تو منا لباس دات کہ من وتی سترہ چیر بدی اور زینت حاصل بکیں۔ تو اے لباس مقصد ہمشی سترہ چیر دیگ، زینت حاصل کنگ۔ وقتی لباس ترا گورا تو انگت ای جسم ظاہر، گڑا فائدہ چی؟ گڑا فائدہ چی وقتی کہ لباس گڑا مقصد چی بو؟ تو بایدیں کہ مردم اے وڑیں کار مکن کہ آئی ذریعہ چی مردم آرا مطلب شی کہ مردم بے ستر بی بی۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک۔